আসসালামু আলাইকুম আহমতুল সম্মানিত আশা করছি সকলে ভালো আছেন আলহামদুলিল্লাহ আল্লাহ ভালো আছি আজকে আমাদের ধারাবাহিক ক্লাসের চোরাতুল বাকর তম আয়াত আমরা প্র্যাকটিস করবো উনসত্তর চলুন আমরা শুরু করি اللهم صل على محمد النبي الامي وعلى اله واصحابه اجمعين استغفر الله ربي من كل ذنب واتوب اليه لا حول ولا قوه الا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قاف ألف زبر قا لم دل بش لد قا لد عين بش عو ق قا... لد عو ق قا... قا... لم زبر لا نون ألف زبر نا قالوا ادعوا لنا قالوا دعوا لنا قالوا قالوا ادعوا لنا قالوا دعوا لنا عودة عنه بنا قالوا ادعوا لنا قالوا دعوا لنا لم زبر لا نون ألف زبر نا لنا ربك رب زبر رب زبر بك زبر زبرك ربك ربك قالوا دعوا لنا ربك قالوا دعوا لنا ربك يو يابش يو بايا زبر بي يو بي يا لمزر يل يو بي يل لمزبر لا ننألف زبرنا يبين لنا اخنا ماسكنا نون سكن كالي يا لمزر يل يبين لنا يبين لنا ميم ألف زبر ما لم وزبر لو ما لو نون بش نوها ألف زبرها ما لونها يبين لنا ما لونها قالوا ادعوا قالوا ادعوا لنا ربك يبين لنا يبين يا لنا يبين لنا, لنا ما لونها قاف ألف زبر قا لم زبر لا قال إنه قال إنه يا زبر يا قف وو بشقو لم بشلو يقول قال إنه يقول قال إنه يقول إنها همزه ننزل إن قلنا كربو ننزبر نا إنها الف زبر ها إنها قال إنه يقول إن بقرة بازبر زبر ب زبر قارة زبر را بقرة بقرة تون تربر تنفين تربر يخفر حرف صاد رئيسه جن جن كربه بقرة تون بقرة تون صف صاد فازبر زبر صف را صف را চার আলিফ টানবাহ সফর উ এখানে আমরা অক্ষ করব না অক্ষ অক্ষ করা যাবে না এখানে লাম আলিফ চিহ্ন রয়েছে লাম আলিফ চিহ্নে অক্ষ করা উচিত না أوكي فا فا ألف زبر فا قف زرقي لم دوي بشعل فاطع اللو لم عل بشعول فاطع لو لم ووزبر لونها فاطع لونها فاطع لونها فاطع لونها تزبر تسن ربش سر تسرون بشرون تسرون فاقع اللون ها تسرون نون كرزبر نا نازر ضازر ضي نا

قالوا ادعوا لنا قالوا ادعوا لنا ربك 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 يبين لنا يبين لنا ما لونها ما لونها قال إنه يقول قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها. أكيد ملأ بورتها انها بقره صفراء فاقع لونها تسر الناظرين بسم الله الرحمن الرحيم قَالُوا ادْعُ لَنَا رَبَّكَ يُبَيِّن لَّنَا مَا لَوْنُهَا قَالُوا ادْعُ لَنَا رَبَّكَ يُبَيِّن لَّنَا مَا لَوْنُهَا

قال إنه يقول إنها بقرة إنها بقرة صفراء فاقع لونها فاقع لونها تسر الناظرين. قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين صدق الله العظيم الحمد لله رأى অল্প অল্প পরা মাত্র দুইটা লাইন উনসত্তর নাম্বার আয়াত আমরা খুব ভালো করে প্র্যাকটিস করব এবং পিছনের পড়াগুলো আমরা রিভিশন দেব এবং ক্লাসটি শেষ হওয়ার পর কে কোথায় থেকে ক্লাসটি করেছেন অবশ্যই কমেন্ট করে জানিয়ে দেবেন তো ঠিক আছে আজকে পর্যন্তই সবাই ভালো থাকবেন সুস্থ থাকবেন আল্লাহ হাফিজ আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ ওবরাক